ببخش کہ آ چہ راہ ءَ رد ءُ گار ءُ گمراہ اَنت۔ اللہ اکبر۔ انگت وتی نزوری، وتی کمزوری، ترس، بیم ءُ ڈار، ولا تخزنی یوم یبعثون، یا اللہ، منا رسوا مکن ہما روچا کہ کائنات دوبارہ پاد کنگ بی، چہ مرگا دوبارہ زندگ کنگ بی، چہ دراجیں نیستی ءَ دوبارہ ہست کنگ ءُ چست کنگ ءُ پاد کنگ ءُ در کنگ بی۔ ولا تخزنی یوم یبعثون، یا اللہ، آ روچا گڑا منا ذلیل مکن، منا رسوا مکن۔ نوں چندے جملہ مبارکیں ہنچیں گوں وتی قوم ءَ بیان کن کہ ہم عرض ءُ دعا ءُ فریاد اَنت ءُ ہم وعظ ءُ نصیحت۔ فرمان کن، یوم لا ینفع مال ولا بنون، ہما روچا یا اللہ منا رسوا مکن کہ فائدہ نہ دنت ہچ کسا را، نہ کہ آئی مال ءُ ہستی ءُ نہ کہ آئی اولاد ءُ آئی پشت پدے۔ کس کارا نئے دومی ءَ۔ لا ینفع مال، نہ آ روچ ءَ کسی ءَ را فائدہ دنت آئی بازیں مال ءُ ہستی، ولا بنون، ءُ نہ آئی کہول ءُ کٹم ءُ آئی نسل ءُ آئی چک ءُ اولاد ءُ زادگ، کس کارا نئے۔ گڑا ہما روچ ءَ منا رسوا مکن یا اللہ۔ ولا تخزنی یوم یبعثون، ہما روچ ءَ کہ جہان چہ مرگ ءَ پد دوبارہ زندگ کنگ بی، ءُ آ روچ اے روچیں کہ لا ینفع مال ولا بنون، نہ مالک درد وا ءُ نہ اہل ءُ عیالے۔ ہاں، یک چیزے درد وا، الا من اتی اللہ بقلب سلیم، بغیر کسی کہ اللہ ءِ دربار ءَ پیش بیت ہنچیں حالتے کہ آئی دل صاف ءُ سلامت ایں، شرکی، ریائی، کفری گونی نی، اللہ ءِ دربار ءَ کیت ءُ حاضر بی، ہمے شر ایں۔ اے کٹتگیں دلے واہند۔ قلب سلیم ہمائیں کہ شرک ءُ کفر ءُ چوشیں چیزے گون نے۔ اصل شرک ءُ گوں اللہ ءِ ذات ءَ شریدار کنگ، کفر، آئی شریعت ءُ قانونانی کفر کنگ، بلے شرک ءِ تہا ریا ہم گون ایں گوں۔ اے چیریں مرضیں۔ یکے بت پرستی ایں، یکے خود پرستی ایں۔ وتی جند ءَ ہر جا پیش کنگ پرے خاطر کہ من، من۔ کارے کہ پہ خدا کنگی ایں، پہ مردمانی بکن۔ تئی تعریف بہ بی، تئی نام بہ بی، تئی توار بہ بی، تئی نان بہ بی۔ اے درا شرک۔ اللہ ءِ ذات کافی ایں۔ ءُ ہما پیم کہ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام اے بیان فرمائیت۔ ادا نوں مشرکین مکہ اے تمام خبرانی دیم پہ دیم آیاں کہ ابراہیم علیہ السلام ءِ قصہ ءُ واقعات ہم بوانے، آئی چے گوشت وتی قوم ءَ را، مرچی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہما خبر ءَ گوشگ کہ شمے تمامیں بت منا قبول نہ، منا فقط یکیں اللہ قبول ایں۔ ءُ من شمارا ہما یکیں اللہ ءِ گورا توار برجناں۔ ہر دعائے کہ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ مبارکیں فرمانانی تہا ما قرآن کریم ءِ تہا گندے، آ تمامیں چیز ہر یک رسول ءُ پیغمبری ءِ طلب ءُ تقاضا بوتگاں، بلے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ اللہ ءِ آخری رسول ایں، آئی گپے دگہ، آئی شانے دگہ۔ تمام رسول ءُ پیغمبر اللہ ءِ دربار ءَ عظیم الشان اَنت، بلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را یک امتیازے مر۔ ولكن رسول الله وخاتم النبيين۔ نوں ابراہیم علیہ الصلوۃ والسلام بیان فرمائیت، الا من اتی اللہ بقلب سلیم۔ پدا فرمانے کہ ابراہیم علیہ السلام وعظ پہ قوم، وازلفت الجنۃ للمتقین وبرزت الجحیم للغاوین۔ وقیل لهم أین ما کنتم تعبدون من دون الله هل ینصرونکم أو ینتصرون۔ فکبکبوا فیها هم والغاوون وجنود ابلیس اجمعین۔ ابراہیم علیہ السلام وعظ و نصیحت۔ ازلفت الجنة للمتقین، پہ تقواداراں جنت نزیک آرگ و سمبہینگ و تیار کنگ و نزیک آرگ بیت۔ اے گندنت پہ وتی چماں آ جنت۔ وبرزت الجحیم للغاوین، و جہنم ہم سر ظاہر کنگ بیت پہ ہما کساں کہ باغی بوتگ انت اللہ ءِ، وارتگش اللہ ءِ، تنگتگش اللہ ءِ، پوشتگش اللہ ءِ، بلے خلاف بوتگ انت اللہ ءِ۔ پہ ہمایاں جہنم ءَ نہردگ ءَ، گرگ ءَ۔ سبحان اللہ۔